کرے میں پڑھ جاواں، ول انصاف کراہے ودے۔ بمبول والے، اس علاقے والے، تھل دے غیور مسلمانو، اللہ تیݙا محبتاں، تیݙا غیرتاں سلامت رکھے۔ میں پیا آہدا، بھائی وال بھرا دے سفراں دی، تے بن دین سلام دے پٹھ ڳئی۔ حافظ صاحب بڑے بڑے سݨدے ہو، پر انصاف کراہے، وزن کراہے ول۔ اللہ راضی ہے، اللہ تیݙا محبتاں۔ جملہ سݨو، اللہ کرے میں پڑھ جاواں، سمجھ آ جائے۔ او بھائی وال بھرا دے سفراں دی، تے بن دین سلام دے پٹھ ڳئے، ݙے جوڑی بی بی دین کیتے، او گھن نصرت دین دی اٹھ ڳئے۔ او بھاویں کربل ظلم دا مرکز ہئی، تے مک شام چ ظلم دی حد ڳئے۔ کربل دی ہر قربانی توں او تقریر زینب دی ودھ ڳئی۔ ہک جواب ݙتا ہے، پردہ ݙلھا ہوئے، پردہ ݙلھا۔ اگر راضی ٻیٹھے ہو تاں ہتھ چا کے آکھو، واہ حسین، میرا اللہ، جیڑھے میرے حسین دی محبت دے ہتھ چا کے ٻیٹھے ٻلے، اللہ مردے دم تک انہاں ہتھاں نوں کہیں کمینے دا محتاج نہ کریں، ہمیشہ اپݨا محتاج رکھیں۔ اللہ راضی ہووے یار، میں وݙا راضی ہاں، حق ادا کیتی ٻیٹھے۔ ہݨ جملہ سݨ، پتہ نہیں کیویں سݨسیں، کیویں برداشت کریسیں۔ او میری سیݨ آہدی اے، سجاد، جی پھپھی اماں۔ فرمایا، توں نہ رو۔ اماں کیوں نہ روواں؟ اڄ اے شرابی دے لوگ کھڑے۔ اماں تیرے واسطے نواں شہر، نویں بازار، پتہ نہیں کیویں ٹرسیں۔ ہݨ میں پڑھدا پیاں، اللہ کرے سمجھ آ جائے، برداشت ہو جائے۔ میری سیݨ آہدی اے، سجاد، جی پھپھی اماں۔ فرمایا، توں رت نہ رو، میں لنگھ ویساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، میری سیݨ آہدی اے، توں رت نہ رو، میں گزر ویساں، تے میݙے ٹرݨ توں نہ گھبرا، میں چھتری شہر عبور کیتے، اے تاں چند میلاں دا راہ۔ بی بی آہدی اے، سجاد، میݙے مک ڳئے ماݨ بھرا دے۔ حوصلہ میرا ویر، حوصلہ۔ اللہ تیرے بھراواں دا جوڑیاں سلامت رکھے۔ او میں تاں ودا، اللہ کرے سمجھ آ جائے۔ او بھرا بھرا ہوندن، وݙے ماݨ ہوندن بھراواں دے۔ میں کہ مسلمانو، بھرا بھاویں ٻڈھڑا ہووے، بھرا بھرا ہوندے، کمر دا سہارا ہوندے۔ میں آہدا اللہ واسطے دنیا دی خاطر کدی بھرا نال جھڳڑا نہ کریں، اے جائیداد دی خاطر کدی بھرا نال نہ لڑیں۔ میں کہ یار دنیا واسطے کدی بھرا دا ٻوہا نہ چھوڑیں، ٻالاں دے آکھے لڳ کے بھرا نال برادریاں نہ مکاویں، دیواراں نہ ݙیویں، تیکوں چپٹا نہ پیوما، دوبارہ آسیں نہ بھیݨ بھرا، دوبارہ نہیں سنیا۔ آ میں ݙساواں بھرا دی قدر، نہ سمجھ آوی میری مدینے والی سیݨ کولوں پچھو۔ اگر بھرا دی قدر پچھݨا چاہنا، میری شام دی مسافرہ سیݨ کولوں پچھو۔ میرا ویر بڑی مہربانی۔ اگر پچھݨا چاہنا، او میرے امام سجاد کولوں پچھ، نہ سمجھ آوی خود میرے مولا حسین کولوں پچھ۔ آکھے قاری صاحب آؤ کیویں؟ میں آہدا، شالا ٹٹن نہ ماݨ بھرا دے۔ حوصلہ یار، حوصلہ۔ او شالا ٹٹن نہ ماݨ بھرا دے۔ شبیر کوں اپݨی عظمت دا ہویا احساس، جݙاں 11ویں ضرب تے شمر نے پچھیا، تیݙا کن ڳیا ویر عباس؟ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھو تے میں بس کراں چا۔ آکھو واہ حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اکبر۔ میرے آقا دے غلامو، میں پڑھدا پیاں، میری سیݨ آہدی اے سجاد، رت نہ رو، میں لنگھ ویساں، میݙے ٹرݨ توں نہ گھبرا، میں چھتری شہر عبور کیتے تاں چند میلاں دا راہ۔ بی بی آہدی اے میݙے مک ڳئے ماݨ بھراواں دے، تے ڳئے موسم رنگ بدلا۔ میݙے ݙیکھو جواناں واسطے آخری لائن۔ بی بی آہدی اے سجاد، میݙا جݙاں دا غازی ٹر ڳیا ہے، میکوں ٹرݨ دا آ ڳیا ݙا۔ اللہ سلامت رکھے میرا جوان۔ میری سیݨ سجاد، توں پریشان نہ تھی، میں کوفہ ڄاݨدی آں، میں کوفے دے شہر ڄاݨدی آں، میں کوفے دے بازار ڄاݨدی آں۔ آہدے اماں کیویں ڄاݨدی ہیں؟ فرمایا جیڑھا میݙا بابا حاکم ہئی شہر دا، خلافت میݙے بابے دی ہئی، حکومت میݙے بابے دی ہئی، تے جیڑھا اساں بابے کوں ملݨ واسطے آئے ہاسے، مسلمانو، میرے آقا دے غلامو، فرماندیاں نے اس ویلے میکوں، تہاݙی توجہ ہٹدی پئی ہے یار۔ میݙی سیݨ آہدی اے سجاد، اس ویلے میں سارے ناں ڄاݨ ڳئی ہاں، میں چوکاں دے ناں وی ڄاݨ ڳئی ہاں، میں بازاراں دے ناں وی ڄاݨ ڳئی ہاں۔ میکوں پتہ لڳ ڳیا ہے، اے بازار کیڑھا ہے، میکوں چوکاں دے ناں وی یاد ہن، میکوں اے پتہ ہے دربار دے کیڑھا رستہ ویندا ہے۔ امام سجاد آہدے اماں او کیویں؟ فرمایا پڑھدا ولاں۔ راضی ٻیٹھے تاں آکھو تاں واہ حسین، ول ٻولو واہ حسین۔ اللہ اکبر۔ مسلمانو، میرے آقا دے غلامو، میری سیݨ آہدی ہے، جیڑھے ویلے میں آئی ہم، میرے بابا علی استقبال کیتا ہا، میرے 18 بھرا وی میرے نال۔ بی بی آہدی سجاد، جیڑھے ویلے کوفے دے بازار وچ کچایا سی، بازار بند تھی ڳئے ہن، پکھیاں دی پرواز بند تھی ڳئی ہئی۔ اس ویلے میں جیڑھے ویلے سواری تے آ ٻیٹھی ہاں، فرماندیاں نے میں لہݨ لڳی ہاں، میرے بابے علی فرمایا ہا سواری توں نہ لہہ، سواری چلدی رہ ڳئی، بابا علی نال ٹردا رہ ڳیا، اکھاں چوں نیر وہیندا رہ ڳیا تے ݙسیندا رہ ڳیا، زینب ایکوں فلاݨا بازار سݙیندے، ایکوں صدر بازار سݙیندے، ایکوں فلاݨا چوک سݙیندے، اے رستہ بازار دے ویندا ہے، اے رستہ دربار دے ویندا ہے۔ بی بی آہدی ہے سجاد، میں حیران تھیندی ہاں، میں آہدی بابا بازاراں دے راہ پتراں کوں ݙسیندے۔